السلام عليكم اخواني اخواتي، مرحبا بكم في قناة لا بورس ماروكان. اليوم ان شاء الله غادي نعملوا واحد الفيديو. غادي نتكلموا على سوناسيد، مي غادي نهضروا شويه بوكو بلوس كور تري تري كور تيرم ونخدموا l'intradday. Ok, pour le moment on n'a jamais utilisé ça, mais on va faire un exercice en utilisant l'analyse technique et voir la correction les sonacide à court terme. واش هي سالات هذيك لا كوريكسيون، واش مازال غادي تبقى، et واش كاينين des options de points d'entrée à très court terme. Donc avant tout ça, on va regarder d'abord l'avertissement. L'avertissement ديالنا اللي كنديرو دائما في لي ديفيد فيديو، تحليل التقني يحتمل الخطأ والصواب وهو موجه للتعلم والمعرفة العامة. دونك على الرجاء عدم استعماله كم توصيات، يعني ماشي توصيات. وقرار البيع والشراء تبقى مسؤولية خاصة. هاد الاناليز هادي معمولة من أجل التعلم فقط. اوكي، دونك هذا لافيرتيسمون. من بعد نشوفوا ندوزو لاناليز تكنيك ديالنا، نشوفوا ان بو في الديلي فين كاين. احنا اليوم غادي نشوفوا الديلي، غادي نشوفوا واش كاين فين كاين لو بري اليوم، فين كاين دابا. الا شفنا على لون تيرم اوني توجور في واحد مالغري هاد لا مونتي اللي كانت عندنا دوبوي الشهر 9 2020، فاحنا مازال باقيين في داك لو باترن ديال ا لون تيرم، داك لو كانال بيسي اللي كاين عندنا. اوكي، مازال ما وصلناش لو فوق ديالو، مي اوني لو فوق ديالو هو هنا عندنا، هو هاد لا لين هادي هنايا. اوكي، mais on va voir selon le prix فين كاينين اليوم حنا par rapport les supports les résistances majeures et par rapport à nos canaux de prix، ونشوفوا واش وصلنا لشي بوان اللي هو يقدر يكون comme un point d'entrée ou un point de sortie ou là. Ok, à court terme. Donc on va غادي نمشيو نشوفوا un petit peu à court terme. Donc تنجي نشوفوا لو بري كنا في واحد الكانال هنايا اللي هنا كنا بديناه. لو بوان ا هو هذا، لو بوان بي هو هذا، لو بوان سي هو هذا. ملي فتنا هنايا رسمنا لو كانال بلو هذا اللي كاين هنا، سي ان كانال بلو. غادي نديرو جوست اوسي هنايا نديروه بلو. اوكي، هو هذا سي ان كلوناج ديال هذا لو كانال اللي تحت روج. اوكي، دونك كنشوفو ان البري الى ريسبكتي سا على لتر. دونك يبا وصل لي فتح فاتو ورجع، ولكن اون فيرمي بلو با، وبقى دابا حنا مازال راجعين. كاين واحد لو روتراسمون ا لانتيريور ديال هذاك هاد الكانال بلو هادي، يعني اون ا ريسبكتي لا لوجيك دي كانو 100%. اوكي، فتنا دابا اون سابروش سور لو ديلي من واحد بوان دو سيبور ماجور، هو هاد لا لين ديال 573. هادي لين ماجور وحنا دابا في قربنا لها. اوكي، دونك اليوم لو 5 لو 6 ou le 5 je veux dire juillet. احنا عندنا on est déjà 580 et le plus haut كان عندنا هو 602، يعني 22 درهم. donc c'est pas mal. donc une baisse quand même كبيرة. donc on voit que la correction se continue. donc اليوم c'est une grande baisse. واش نباس واش وصلنا للماكسيموم مينيموم on sait pas. الى تبعنا لا لوجيك ديال لي كانو حنا مازال في هذا الكانال، يعني ان دي زوبجيكتيف اللي يقدر يكون عندنا هو هاد لا لين ميديان 520. اوكي، انا نسجلوها نديرو ليها شي كولور مزيانه باش تبان لينا. هاد 519 520 سي ان دي زوبجيكتيف اللي عندنا، سي لا لين ميديان ديال الكانال. هنا كنشوفوا بان لا لين ميديان كانت هنا ريزيستونس، من بعد فتناها، مي شفنا ان وصلنا هنا البري الى رياجي ديجا. كاينين عندنا هاد لي سيبور ماجور اللي كاين هنايا، مي اوسي عندنا هاد لو غاب هذا هنايا كي كوريسبون مع هاد لا زون d'accumulation اللي كانت هنايا، اللي كان فيها une bataille entre les acheteurs et les vendeurs comme on dit. اوكي، اي لو غاب، هاد لو غاب عندنا هنايا هاد لا زون 550 531 سيتي une زون دو غاب. دونك ان دي هاد الخمس غاب غادي نديروها شويه بلو لون كوم سا باش نشوفوا واش يكوريسبون مع شي نيفو. دونك انت نشوفوا هاد لي نيفو هنايا
Et celle-là aussi, on va la faire comme ça. Donc, c'est une zone majeure ici. Donc, entre 550 و 532. هدف الديلي donc il a donné aussi retracement Fibonacci ديالنا في الديلي. On va faire un retracement. On va voir ça les niveaux. Donc le niveau اللي كاين majeur اللي عندنا هنايا ça correspond à 0,23 donc 23%. Donc ça le niveau là. Donc si on casse le 23%, c'est sûr on s'en va vers le niveau ديال يعني الديبي ديال الجاب اللي كان عندنا ديال 38%. اوكي غادي نديرو هاد لي بري نديروهم à droite باش يبانو لينا plus facilement. اوكي دونك غادي نشوفو un petit peu plus, on zoome beaucoup plus باش يبان لينا داكشي plus facile. اوكي دونك كيف كنشوفو هنا 0,23% هو exactement مع هاد la ligne de support majeur اللي عندنا. Donc c'est un niveau de prix عنده جوج ديال signification. من بعد عندنا le 38% جا exactement مع هاد لو نيفو ديال الجاب هذا اللي قبل من الجاب هنا هي 532. دونك هو 529 بالفيبوناتشي. 50% جا مع هاد النيفو هذا. اوكي إلى 61% 460 جا مع هاد النيفو هذا. دونك حنا نزوميو شويه موان باش نشوفوهم واش عندهم دي سينيفيكاسيون. كنشوفو 61% جا مع هاد لا زون هادي هي سي rectangle 61% جا مع هاد لا زون هادي. هاو تنشوفو هنا مع هاد لا زون هادي هذا هو اللي جا فيه 61%. Okay. Et donc la zone est majeure, idéale pour un retracement qui va nous donner ici la zone de 50%, 61,8%. Okay. Donc ici il y a plusieurs niveaux clés اللي قدروا يجويو. يعني عندنا la ligne médiane اللي جات ما بين 38 و 50% اللي جات هنايا في هاد لا زون ديال كيما كيتيقولوا d'accumulation de prix. Puis en même temps جات قريبه لهاد لو gap. Donc on peut espérer que هاد le niveau ديال 530 c'est un niveau clé pour une reprise support pour aller plus haut. OK. Donc هذا في الديلي. باش نشوفوا في 60 minutes ونشوفوا واش عندنا شي. On va regarder ça sur 60 minutes نشوفوا واش كاينه شي حاجه s'approche من هادشي اللي شفنا. دونك غنحيدو هاد فيبوناتشي اللي درنا في الديلي لا دارت لينا. اوكي دونك ديجا في 60 minutes كنا غاديين في واحد الكانال اوسي هو هذا. دونك لا اون لا كاسي ولينا في هاد الدوزيام كانال اوسي اللي هو ان كلوناج ديال هاد الكانال. On va enlever هادشي اللي عندنا هنا parce que je veux pas le voir. اول حاجه كان le premier target عندنا ديال لا بيس هاد لو باترن هذا اللي عندنا كوم ان دوبل توب مي با بارفي واحد لو توب ولا نقولوا واحد تريانجل ديسوندون. بروميي تارجيت ديالنا هنا هو ديالو هو 562. اوكي داكوغ هذا هو لو تارجيت الاول ديالو. اي الى كاسينا ديجا هاد لا لين هادي ديال 601 حنا كاسيناها عاود دابا حنا تنتريديو تحتها. اوكي دونك ان دي برومي اوبجيكتيف كنا سي هاد 562 هذا. اي الى هذا سي بازي سور هاد لو باترن بروجيكسيون ديال هاد لو باترن هذا اون 60 minutes. اوكي دونك الى خدينا حاجه اخرى يسي هاد لو كانال بي سي هذا اللي عندنا هنا كان غادي حنا سديناه حنا اون فالو كلوني. ان دي زوبجيكتيف اللي عندنا هو لو بلو با. هاد لا لين ميديان ديال هذاك الكانال هذا هي لو بلو با يسي. حنا نشونجيو هاد لا كولور هادي لان هادشي يكثر ولا كلشي عنده نفس اوكي
Donc le canal en bleu اللي درناه هنايا. Donc le canal bleu c'est le canal actif maintenant. Donc حنا اليوم دخلنا ليه وعاود رجعنا لا لين ديالو. دونك الا كملنا فيه فاو بروميي اوبجيكتيف اللي عندنا هو هاد لا لين ايسي 568 كي سابروش من هاد لو نيفو هذا ديالنا ديال ليكستنسيون فيبوناتشي لو روتراسمون فيبوناتشي. اوكي اللي هو ما بعيدش على دونك في الديلي اي اون بلوس ça correspond à le plus bas ديال هاد الكانال هذا. Est-ce qu'avec le canal il va tenir? On ne sait pas. L'autre ligne qu'on peut ajouter, voir si les lignes de tendance. Ok, on a une tendance ici. Ok, ça c'est important. Donc là on l'a pas, on l'a cassé à une 60 minutes. Donc si on veut continuer à de la tendance, il faut qu'on à de la ligne دي tracée d'abord. ندلو ليها la couleur ديالها نديروها rouge ou ok. C'est une ligne de support majeure بادية من هنايا حدا تقريبا إلا درناها comme ça. On va la voir comme ça si on la met هادي plus long terme. L'autre هادي il vient toujours avec إلا لاحظنا هنايا بأنها exactement avec هاد la ligne ديال 568 570. Donc هاد le point là on va le tracer ici. Le niveau هذا c'est un niveau qui a plusieurs significations. Il y a la ligne de tendance ici, il y a la ligne de le canal هذا, et la médiane de le canal bleu. Donc كلهم هنايا converge ici, plus le niveau هذا ديال le prix ici, le niveau de support هذا اللي كان عندنا هنا. On le voit ici كان عندنا une réaction de prix plusieurs fois. طلعنا فوق عاودنا. Donc هذا نيفو مهم. هاد 500 on peut dire 560 حتى ل 575 un niveau probablement d'achat à court terme pour aller chercher probablement ici c'est un trade, swing trade ou la scalp comme on veut l'appeler, c'est pas, mais c'est un trade très court terme. On peut dire probablement ici ça, la tendance va reprendre, mais ça c'est probable. Sinon, si on casse, on va aller vers 530. Moi, je pense que le 530, c'est aussi très, très probable qu'on va aller vers 530. Donc, l'objectif, si on achète ici, c'est de faire un quick profit. Okay? C'est un profit rapide. C'est pas une action, on va dire acheter ici, puis attendre qu'on va monter encore ici en haut. Donc, c'est pas fait pour ça. C'était juste un petit trade, comme on dit, rapide, un quickie, vite, et puis on va voir. Ok, donc, premier achat ici, sinon ça va aller, c'est plus loin, ça va aller ici vers 532 qui lui, ça représente un support majeur qu'on a. Ok, il a شفنا هنايا عندنا في الديلي aussi c'est la même chose 532 correspond à la ligne médiane bleue ديال le canal bleu, le grand canal. Donc ça c'est le deuxième point qu'on a. Donc soit on essaye ici 560 575, soit on attend à 530 525 à 530. Ok, ça c'est le deuxième point d'entrée très très court terme. Donc j'espère que الفيديو هذه عطات واحد الفكرة un petit peu على la façon qu'on peut utiliser l'intraday, le 60 minutes, les unités de temps plus courtes pour faire des trades à très court terme. Merci beaucoup pour votre attention, votre fidélité aussi. Donc, الناس اللي تابوناو في هذه la chaîne, merci beaucoup. الناس اللي مازال ما تابوناوش, j'espère إن شاء الله إنهم يتابوناو ويساهموا في هذه la chaîne هذه أنها تكبر أكبر وأكثر وأكثر. Prenez soin de vous. Salam alaikum.